ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارسلان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈاکٹر ارسلان۔ اچھا ورکا، ڳالھ اے ہے کہ اڄ تہاݙے نال ہک ایجھی ڳالھ شیئر کرݨی ہے جیندے وچ ٻہوں زیادہ فائدہ ہے۔ اوندے وچ اے ہے کہ اڄ میں تہاکوں ٻکریاں پالݨ دے فائدے ݙسیندا پیاں۔ ٻکریاں پالݨ دے کتنے فائدے ہن تے کتنا ساکوں نفع مقصد حاصل تھیندے تے کتنے عرصے دے وچ اساں امیر تھی سڳدے ہیں، امیر۔ اچھا ورکا، ڳالھ اے ہے کہ ٻکریاں دے ٻہوں زیادہ فائدے ہن۔ اساں چھوٹے چھوٹے لیلیاں گھنوں، ٹیڈی ٻکریاں ہوون ساݙے کولوں، او مقصد ہے سال دے وچ ݙو دفعہ ویائیں۔ اوندے وچ ساکوں ہک تاں کھیر دی پیداوار ساکوں آسی، ٻیا اساں انہاں دے پھل ویچ کنے ٻہوں سارا نفع کما سڳدے ہیں۔ تہاکوں میں ہک ڳالھ کرنا پیاں، میں 2017 دے وچ ہک چھوٹی جیہی لیلی گھدی ہئی، 6500 دی، 6500 دی۔ گھدی ہئی لیلی چھوٹی جیہی 6500 روپے دی، 2017 دے وچ۔ او وݙی تھی آئی ہے، سبزی بچدی، اوکوں بندہ کھوا ݙیندا ہئی، روٹی تے کنجاں شنجاں بچدیاں، اوکوں بندہ کھوا ݙیندا ہئی، گھاہ بچا کچا، ایویں کپاہ جو گھاہ کیتا، اوکوں سٹ ݙتے تے۔ اساں اوندے تے کوئی پیسہ نہیں خرچ کیتا، 6500 روپیہ لڳے، او تھیندی تھیندی وݙی ساری ٻکری بݨ ڳئی ہے۔ مارکا او ویا پئی وے، ہک پھل ݙتے سی، او پھل وݙا سارا تھی آئے، لیلا ہئی، میں اوندا لیلا ویچیا 25500 دا۔ او ولا ویا پئی وے، میں اوندا ولا اوں لیلا ݙتے، میں لیلا ولا ویچے 27000 روپے دا۔ ݙو پھل تھی ڳئن، مارکا او ولا ویا پئی وے۔ ترائے وارے مقصد ہے ویا چکی ہے۔ اوندا ٻیا جیڑھا لیلا ہئی، او میں ویچے 23000 روپے دا۔ مارکا پیسے کوں کاؤنٹ کریندے ہوئے ساتھی وے۔ ولا جیڑھے تاں او ٻکری ولا وی ویائی ہے، اوں لیلیاں ݙتن ݙو۔ چار وارے تھی ڳئن مارکا، اوندیاں ݙو لیلیاں میں ویچن، میں اوندیاں ݙو لیلیاں ویچن 46000 روپے دیاں۔ مارکا او پنجواں وارا ولا ویائی وے، ولا اوں ہک لیلا ݙتے۔ او لیلا تقریباً میں ویچے 31000 روپے دا۔ ولا او ویائی ہے، اوں ݙو، ہک لیلا ݙتے سی، ہک لیلی ݙتی سی۔ او لیلا وی کھڑے، او لیلی وی کھڑی، او ٻکری وی کھڑے۔ ایکوں تھی ڳئے، عرصہ تھی ڳئے 6 سال دا مارکا۔ سٹاپ کرو۔ جی۔ مارکا اے ٹوٹل تھی ڳئے 1,30,000 روپیہ۔ تے ٻکری وی کھڑی ہے، ݙو پھل وی اوندے کھڑے تھئے۔ کم از کم 70,000 دا ہوندن۔ اے تھی ڳیا 2 لکھ روپیہ۔ 6 سال دے وچ 2 لکھ روپیہ۔ انویسٹ ساݙا کتنا ہئی؟ 6500 روپیہ ٹوٹل۔ اچھا، مارکا اے تاں ہک ٻکری ہئی۔ اگر ایویں اساں 10 ٻکریاں رکھوں، 10 ٻکریاں رکھوں، تاں 6 سال دے وچ کتنا کما سڳدے ہیں؟ 10 ٻکریاں دا کم از کم اساں 20 لکھ بݨا سڳدے ہیں۔ 10 لیلیاں ساکوں کم از کم آندن 60,000 روپیہ۔ 60,000 کوں اساں 20 لکھ اتے گھن ونڄݨ کیتے ساکوں 10 لیلیاں دی ضرورت تھیندی۔ اوندے تے زیادہ پیسہ نہیں لڳدا، صرف او مقصد ہے گھر دی بچت کچت خاطر کھڑیاں، او بچت ساری ضائع نہ تھیسی، ہک او فائدہ تھی ویسی، ٻیا فائدہ ہے کہ ساری تھوڑے تھوڑے قطرے قطرے نال دریا بݨ ویسی۔ ٻی تاں ڳالھ اساں مارکا، بندہ یکدم امیر نہیں تھیندا۔ بالکل اے ڳالھ نہ سوچائے کہ، اے نہ سوچائے کہ رات کوں سمسوں فجر کوں امیر تھئے پیسوں۔ نہ نہ، ایندے وچ ساݙا ٹائم لڳسی اور ٻہوں زیادہ ٹائم لڳسی۔ ایں ٹائم کوں آئی اساں بچاوݨے تاں بہترین مشورہ ایہو ہی وے، ٻکریاں پالو، چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلائے، بالکل نہ بھلائے۔ اے ڈیلی دی اساں ویڈیو چڑھیسوں، ڈیلی دی ویڈیو ݙیکھسوں، انشاءاللہ تہاکوں فائدہ تھیسی۔ ہاں، ہک ڳالھ ٻی ہی وے، اگر تہاکوں ساݙی ویڈیو ݙیکھݨ نال فائدہ نہ تھیندا پیا ہووے، بالکل ان سبسکرائب کر لیو ساݙے چینل کوں۔ کوئی مسئلہ کائنی، ساکوں ݙکھ نہ تھیندی، کیونکہ اگر تہاکوں فائدہ تھیوے ساݙی ویڈیو ݙیکھو، نہ تھیوے بالکل نہیں ݙیکھݨی، بالکل میں آپ کہنا پیا تہاکوں۔ تے مارکا اڄ دی ویڈیو نال خدا حافظ، اپݨا خیال رکھݨے، اپݨے ٻال ٻچے دا خیال رکھݨے، اپݨے مال دا خیال رکھݨے۔ والسلام۔